منهنجو نالو مانوي کيمچنداڻي آهي. اڄ توهان کي ٻڌائينداسين هڪ سياڻي سنڌي سوٽي جي ڳالهه. ڇوڪر ننڍو ڇوڪر ننڍو نڪتو گهر کان تڪڙو تڪڙو هڪ سندس ڇوڪري پياري سر پي ٽوپي ڪاري ڪاري. گهمندو آيو گهمندو آيو ندي ڪناري گهمندو آيو گهمندو آيو گهمندو آيو ندي ڪناري گهمندو آيو اتي نچائي گانو هوندو ۽ سندس پٺيان جو آيو تڪڙو بجليء وانگر ڇڪ ڊوڙيو اجوتي وانگر کيس نهاريو سهڪي ويو ته آيو نينگر سيء ٺاهي سامهون ڪنهن سيء وٿان آيو ته ٻڌائين ڪڇ ڪڇ چالاڪي ڪئي ڪڇ ڪڇ چالاڪي ڪئي هڪدم ليٽي پيو ڌرتي جي مٿان ڪي آئي اوٽ ڇٽيء جي مٿان ڪي آئي اوٽ ڇٽيء جي سيء سٽيء جي مٿان ٽپي ويو وني وانگو جي وات سٽي وني وانگو جي وات سٽي سيء ڪٽيو ۽ وانگو جکوئي ڀڄڻ لڳو پوء ڇوڪر جلدي ڇڏي ڇٽي ۽ ٽوپي آئي ۽ هن جي ڇٽي ۽ هن جي ٽوپي ڇڏي ڇٽي ۽ ٽوپي آيو هير رون وقت وڃايو هير رون وقت وڃايو گهر تي دوڙو تڪڙو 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 ڇوڪر ننڍو ڇوڪر ننڍو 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 ڇوڪر ننڍو جئي جهوليلال.